السلام علیکم تو سن ادب سارا یوٹیوب چینل زاہد ویلج ولاگ اجا ودا مویشی منڈی دا مویشی منڈی دا وزٹ کروانا تا كتنا دي يا استاذ كتنا دي ها هلو كيا ريت هيك 1,03,000 ما شاء الله يا سي 1,03,000 كيا بده كان ريتي يا كت يوتيوب شانل انا كده كده اچھا اچھا سمجھ آ گیا ہوں اگے ٹھیک ہے ٹھیک ہے کتنا دیے 1,20,000 سامنا تھی گا وقت واسطے میں کی دیا میں دا واسطے لاسٹ قیمت دی 1,20,000 اے پھل نال ايه على فالنا على خير چوکا دین دی ایک ٹائم دے 4 کلو ایک ٹائم دے خير وی 4 کلو دے ایک ٹائم اس کمیشن میں مل دے جا زمین دی سارا پھل والا جانور کھڑا ہے ماشاءاللہ کتنا دیا چاچا یہ کتنا دیا ہاں یہ منڈا کڑا ہے کڑا منڈا سن دے ویلا منڈا ہاں ویلا منڈا کتنا دیا خير چوکا دین دی اڑھائی کلو خير دین ماشاء يا